كباني لا جميح ولا عماني، لا برق في عيون خلق الله فتنها، لا برق في عيون خلق الله فتنها. جي 63 لو له معاني، لا سرى تحت النجوم متقول منها، لا سرى تحت النجوم متقول منها. أوضح كنا بعين الأقحطاني، أشهر من الظاهرة واللي سكنها، أشهر من الظاهرة واللي سكنها. موقفه بين اليخوت توفى المواني، وانعطى رضيعته الشجرة بدنها. شفت مثله عند حدانا وحداني، للقصيد اللي علي يا مروينها. يمشي العبد العزيز اغلى خواني، كاسب طالعت لمس ورسنها. ابو سلطان اول ما هو بثاني، رفقته تنساق الارواح ثمنها، رفقته تنساق الارواح ثمنها. انت غيب تعتبر نفسه مكاني، وان حضرت الكايده مصد عنها. راكب اللي لا جميح ولا عماني، لا برق في عيون خلق الله فتنها، لا برق في عيون خلق الله فتنها. جي 63 في لونه معاني، لا سرى تحت النجوم ما تقول منها، لا سرى تحت النجوم ما تقول منها. اوضح كان بعير الأقحطاني، اشهر من الظاهرة واللي سكنها، اشهر من الظاهرة واللي سكنها. موقفه بين اليخوت توفى المواني، وانعطى رضيعته الشجرة بدنها. شفت مثله عند حمدان وحداني، للقصيد اللي علي يا مروينها. يمشي العبد العزيز اغلى خواني، كسب طالعت لمس ورسنها. ابو سلطان اول ما هو بثاني، رفقته تنساق الارواح ثمنها، رفقته تنساق الارواح ثمنها. انت غيب تعتبر نفسه مكاني.